مساء الخير ومرحبا بكم في عدد جديد من زوم على الثقافه اللي تجيكم منا مع لي بغيغي دو تيير موند، وين راكم رايحين تلقاو كتب متنوعه في التاريخ، في الادب، في المجال التقني، وبلا ما نساو ايضا لو ليفر دو جونيس. 26 دقيقه رايحه تجمعنا معكم باش نلخصوا لكم اهم المحطات الثقافيه لهذا الاسبوع. دونك ما نطولش عليكم، نخليكم تشوفوا لو سومير. في هذا العدد الجديد من مجلتكم زوم على الثقافة لنا عودة على الطبعة السادسة للأيام السينمائية اللي احتضنها المتحف الوطني للسينما. نتكلم على اللقاء الأدبي الأول من فعالية موعد مع الرواية. ندوكم في زيارة للفضاء الجديد دار لالا اللي تم تدشينه بمعرض تحت عنوان لو غونوفو دو لاغ لارتيزانا. ننقل لكم أجواء السهرة الموسيقية الشعبية اللي حياها بالمركز الثقافي لواد قريش الشيخ عبد الرزاق قنيف. في مجلتكم لنا وقفة تكريمية لأيقونة الأدب الجزائري آسيا جبار في الذكرى الأولى لرحيلها. وفي الأخير نتعرف على الألبوم الأول لفرقة جاركا بعنوان سبيل. هذا الأسبوع العاصميين عاشوا فعاليات الطبعة السادسة للأيام السينمائية اللي احتضنته المتحف الوطني للسينما. طبعة اللي جات بحلة جديدة، منها استحداث جائزة النقد السينمائي مع تكريم الصحفي والناقد الجزائري عبدو بي. المتحف الوطني للسينما بالعاصمة هذا الأسبوع كان ملتقى للتبادل بين المحترفين وعشاق الفن السابع، وهذا مع عرض أكثر من 30 عمل سينمائي ليمثل 10 دول في إطار الطبعة السادسة للأيام السينمائية. تظاهرة سينمائية اللي استبعدت هذا العام عرض الأفلام الطويلة واقتصرت على الأفلام القصيرة والوثائقية. Nous avons éliminé les longs métrages fiction parce que pour laisser un petit peu tous ces films être sélectionnés dans d'autres festivals qui travaillent avec nous, qui sont le festival d'Oran, de Annaba, de Constantine et le festival du film engagé. À ce niveau, je suis heureux de présenter quelques nouveautés qui n'ont jamais été présentées à Alger, comme le film algérien, le film libanais, film jazairi de Rani Bitar, qui parlera du cinéma algérien. هذه التظاهرة قدرت بفضل انتقائها لبعض الأعمال أنه ترجح هذا الموعد سنوي مهم بالنسبة للمبدعين وهواة الفن السابع. تجربة هذه الأيام مكنت من الوصول إلى اختيار أعمال سينمائية منجزة بطريقة مهنية عالية وبمضامين مختلفة أيضا. إذن فبلا شك أن الطبعات القادمة ستشهد بروز جيل من السينمائيين الجزائريين الذين يتخصصون في الفيلم الوثائقي، وهذا ما نأمله. ان بون ميتي فيلم للمخرج فريد بن تومي تم عرضه في الافتتاحية. هذا الفيلم القصير يحكي على قصة اجتماعية اللي جسدها حكيم واللي يحكي على لا ريليجيون في دولة لائكية اللي هي فرنسا. Pas mal de gens de mon âge, notamment de jeunes en France, qui n'ont pas forcément toujours les réponses aux questions qu'ils se posent. Et après, bien sûr, toute proportion gardée, si jamais ils arrivent à obtenir quelques réponses ou si le film peut les éclairer sur certaines choses, que ça marche sur 1 ou 15 personnes, je pense que le pari sera tenu, quoi. الأيام السينمائية كانت أيضا فرصة للبعض وين خداو تجربة جديدة في مجال الإخراج كما الممثل مراد خان. حبيت نقول لك الصح، شاك فوا نقول ندير الإخراج نخاف واش قلت؟ كاين مقولة يقولوها زمان، اللي خاف يطيح عمره ما يركب، ألوغ اركب وطيح. كان نقول اترافيغ مون فيلم يا ناس فو با فوار لو ني parce que كاين ان غران ني وكاين اون غراند بيرسون. الوغ شوفوا لو فون تاع لا بيرسون، ما تشوفوش الخارجي. بعد التعاون ولا التبادل الثقافي اللي جمع هذه الأيام السينمائية مع مهرجان دولي للإسكندرية، هذا العام التظاهرات تتعاون مع المهرجان الدولي للفيلم الشرقي بجنيف. On a proposé justement une carte blanche qui consiste à présenter 5 courts-métrages projetés dans le cadre du FIFOG et qui ont un lien à la fois avec la Suisse et l'Algérie. Nous espérons aussi que justement que le GCA puisse faire la même chose un jour à Genève. هذه الطبعة حملت أيضا التكريم للناقد والصحفي الجزائري عبدو بي، وعليها اللي تم استحداث جائزة النقد السينمائي.
أفلام عديدة تنافست في 3 أصناف، وين تحصل فيلم لو روج دو ماريا بيل فريفيل اي فيليب بارون على جائزة الكبرى للفيلم الوثائقي، فيما عادت جائزة الجمهور للمخرجة الجزائرية يمينة شويخ بفيلم وثائقي اللي اسمه Hier, Aujourd'hui et Demain. في القاعة كانوا بزاف دي جون. C'est un vrai bonheur que des jeunes aient rendu hommage par le prix à toutes ces femmes merveilleuses qui ont fait que l'Algérie soit indépendante. صحيح أن الساحة السينمائية الجزائرية تعج بكثير من المهرجانات، إلا أن هذه الأيام السينمائية لها طابع خاص وتبقى موجهة للشباب ليرغبوا إبراز مواهبهم. من الفن السابع نروحوا للأدب. هذه الخطرة مع حدث جديد اللي اسمه موعد مع رواية، وين كل أسبوع يتلاقاو نقاد وكتاب باش يديروا ان ديبا. في هذا الملتقى الأول تناقشوا ولا هدروا على إشكالية الأدب الاستعجالي، نوع أدبي اللي استعملوا العديد من الكتاب الجزائريين. موعد مع رواية هي فعالية ثقافية أدبية جديدة من إشراف الروائي سمير قاسمي، وين تم التطرق في أولى أمسيتها للأدب الاستعجالي بحضور روائيين جزائريين معروفين. أولا أنا أعتقد أن الأدب الاستعجالي ظهر نتيجة هذا الغضب الموجود، وأيضا نتيجة لهذا العنف القاسي والذي مس بالأساس المثقفين، بدأ بالمثقفين وفي الأخير تعمم. النقاش دار حول رواية متاهات لحميد العياشي، انزلاق لحميد عبد القادر، ورواية آخر يهودي بتمنطيط لآمين الزاوي، حيث روى أصحاب هذه الأعمال تجاربهم محاولين تشخيص نوع الأدب الاستعجالي وتأطير سياقه العام والظروف اللي ظهر فيها. تجربتي نسميها تجربة أدب القنوط، واللي بدأت بذاك جنون الانتحار في الثمانينات، ثم كانت متاهات واللي غادي تصدر بالفرنسيه هذه الايام عند البرزخ بديدار. فانا حاولت ان اكتب اولا بعد ما كتبت كتابي على الاسلاميين الجزائريين بين السلطه والرصاص كاعلامي، اردت ايضا باعتباري روائي وباعتباري رجل مسرح ان استثمر تجربتي ايضا في الكتابه الروائيه. مصطلح أدب الاستعجال ظهر خلال العشرية السوداء من قبل الجيل القديم للرواية، منتقدين به الجيل الجديد من الروائيين اللي كتبوا للآنية. مفهوم الأدب الاستعجالي هم استعجلوا في توظيف الخطأ للمفهوم، وهو لأن كل كتابة هي تدخل وليس هي تدخل في الواقع وتدخل في الزمن، والكاتب اللي يكون خارج دائرة الزمن هذا لا يمكن أن تحدث عنه كاتب. بطبيعة الحال الأدب الاستعجالي له جانب إيجابي، بحيث أنه شهادة على مأساة عاشتها الجزائر، وأيضا شهادة على ما عاناه المثقف وما عاناه الشعب بشكل عام من محنة دموية كبيرة. الأكيد أن عديد الروائيين نالوا نجاح كبير تحت غطاء الأدب الاستعجالي بالكتابة للأحداث الراهنة كالحروب والصراعات في المنطقة العربية. بقاو دائما في لا نوفوتي، وهذه الخطره مع تدشين فضاء جديد في المركز التجاري بحيدرة. الفضاء اسمه دار لالا اللي تحل بلو رونوفو دو لاغ اي لارتيزانا، اون اكسبوزيسيون اللي يقدر يشوف المجول يلقى فيها تحف فنيه ولا صناعات تقليديه بطبع معاصر، دونك لارتيزانا ريفيزيتي. دار لالا فضاء ثقافي ترفيهي جديد اللي حل أبوابه بالمركز التجاري زمزم بحيدرة باش يدعم الساحة الثقافية بالعاصمة. فكرة اللي جات بمبادرة من عند 2 artistes لويزا الكحل ورحالي نجمة. On faisait des expositions un peu partout, là où on est invité, on vend nos produits. Et puis l'idée a germé dans nos têtes et ça a été réalisé. On a voulu faire un espace d'échange d'idées, d'échange de concepts, d'échange de métiers et beaucoup plus tout ce qui est fait main. Donc les gens qui aiment le fait main, qui le pratiquent et qui veulent échanger leur expérience, tout se passe ici. تحف جميلة اللي تفننت حرفيات مبدعات في تصميمها باستعمال عدة تعابير فنية. فالحرفية كريمة حدار استلهمت فكرة المصابيح باستعمال وسيلة القربة التقليدية باش تعطي لها روح ثانية. Je suis quelqu'un de très écolo.
J'aime pas jeter. Je n'aime pas les gens qui jettent les choses qu'on peut recycler et qu'on peut réutiliser. نعطوا لهم une seconde vie. روح ثانية تولي non seulement un côté artistique, esthétique et utile. Surtout ça. نقدروا نستعملوها, voilà. Au lieu d'acheter une simple veilleuse chinoise ou je sais pas de n'importe quel autre pays, نشروا une veilleuse faite à la main من حرفي جزائري. منها راكي تشري حاجة جزائرية ومنها راكي تساعدي حرفي باش يزيد ينمي الخدمة نتاعو وبي نطلعوا بالبلاد. بلا ما ننساو كل هذه التحف اللي استعملت اترافيغ لا تكنيك دو بابي ماشي واللي زادت من جمالية هذا المعرض. لو رونوفو دو لار اي لارتيزانا اي المتجول رايح يلقى في هذا المعرض حرف تقليدية لكن معروضة بنظرة فنية معاصرة. J'ai eu l'idée de faire quelque chose à moi, d'extraire les motifs qui sont sur les tapis Gardaïa, qui sont pêle-mêle et que personne ne... Enfin, on les remarque, c'est très joli, c'est très beau, mais j'ai voulu mettre en évidence des petits motifs, les extraire carrément du lot et en faire un seul motif sur un seul en broderie sur de la laine et en même temps le revisiter. الفرصة أيضاً كانت موجهة للمبدعين ولا مصممين مجوهرات باش يبرزوا العمل ديالهم. Ce sont des bijoux faits à la main avec à base de pâte polymère. C'est une pâte qui cuit au four. Je me suis lancée dans les bijoux parce que peut-être des personnes qui aiment les pièces uniques peuvent profiter de ça. من جهتها الفنانة التشكيلية آسيا بولحبال اللي جازت على عدة طيارات إبداعية كما لا ديكوراسيون سور فير لا سيراميك. في هذه السنوات الأخيرة راهي تعرض une nouvelle collection de bijoux originale. J'ai une nouvelle collection que je vais lancer qui est à base de cannelle, d'anis étoilé, de café. Donc ça, c'est un projet. Donc en fait, c'est tout ce mélange de matières qui me passionne et j'ai cette ferveur en créant ces bijoux-là. عمل آسيا ما يقتصرش على عرض تصاميم جديدة لكن هي تجتهد باش تحافظ على مجوهرات التقليدية الجزائرية. J'ai revisité le srab qui est un bijou de l'Est par excellence. Donc là, j'ai introduit de la pierre volcanique, des améthystes, du lapis lazuli, des quartz et pour que la femme puisse le mettre un peu plus souvent pour de diverses occasions. هكذا يبقى فضاء دار لالا ملتقى اللي يجمع الحرفيين والفنانين للتبادل والتشجيع على روح الإبداع. تحف فنية اللي راكم رايحين تلقاوها معروضة على مدار السنة. نتكلموا على الموسيقى مع الحفل الفني الشعبي اللي قدمه الشيخ عبد الرزاق قنيف وسط عدد قليل من الجمهور وهذا بسبب نقص الترويج لمثل هذه التظاهرات الثقافيه المتخصصه لهذا اللون الموسيقي. دونك نقول لكم في زوم على ثقافه اذا كنتوا تحبوا الاغنيه الشعبيه. المركز الثقافي لواد قريش ينظم كل اسبوع سهره فنيه شعبيه. بسم الله كما جرت عليه العادة في نهاية كل أسبوع نظمت مؤسسة فنون وثقافة للعاصمة قاعدة شعبية فنية مع الشيخ عبد الرزاق القنيف واللي متع الحاضرين بقصايد بتوصياح وتقطوقات. وأكد القنيف أنه الشعبي ما زال بقيمته لولا تهميش وسائل الإعلام له. بعد 70 عام وشهر و100,000 سنة عديدة يستقبل القدر ويصبر مادام تزورته بعيدة. شوف الشعبي إلي توجور لا. الشعبي بتاعك يقول لك الشعبي ما راهوش بالك في المكانة تاعو باسكو راهو مخصوص. هذيك تاع لا بيبليسيتي لا بروف اليوم راك تشوف اليوم مخصوصين بزاف لا بيبليسيتي باش الناس تكون على بالها ولا كاين مطرب هنا يغني على حساب الجمهور اللي مقابلني. دونك ولا لقيت انا شبيبه نخدم لهم على حساب اللاج ديالهم سي تو تافي نورمال ما نقدرش نامبوزي عليهم. اصبح عروضي خضر منعنا متسخر في زاهيه وصانو اسغالي يا البيب واسمع وفهم قولي على ارتقانو.
لا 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 باس. عبد الرزاق معرفين نخدموا معاه والإنسان الحمد لله يتقن مليح الأغنية الشعبية. قصيد اليوم خطوقات قصيدة ميلونج. قاعة المركز الثقافي لواء قريش ما شهدتش حضور جمهور كبير، لكن هذا ما منعش الذواقين باش يحضروا ويستمتعوا بأداء الشيخ عبد الرزاق القنيف. عبد الرزاق القنيف هذا حبيبنا مدارين نسمعوا له ولا باصي شيخ في المستوى. سي سني با لو بوش اوراي، لو كان ما سمعناش باللي كاين دي سواري باراي وصافي بليزير سا نو ديتون فان سومان نجو مع احبابنا هكذا لا فامي. شيخ الله يبارك كيما هذا شوف الصاله فارغه اليوم ا بيرسون اي بورتون 100 دينار دخله. هذا تراث سي نوتر كولتور on doit pas abandonner ce chant il est très important. شوف الكلام برك اللي راهو يقولوا. رغم التهميش اللي تتعرض ليه أغنية الشعبي، إلا أنه يبقى هذا النوع الراقي مسموع بكثرة خاصة لدى العاصميين، ولا بد الحفاظ عليه لأنه يعبر عن التراث والأصالة. تمضي سنة على رحيل أيقونة الأدب الجزائري آسيا جبار اللي طالما ارتبط اسمها بجائزة نوبل للسلام. دونك في زوم على ثقافة رانا رايحين نستحضروا المشوار الكبير تاع آسيا جبار. سأكتب ضد الموت، ضد النسيان، سأكتب على أمل أن أترك أثراً ما. هكذا كتبت الروائية الجزائرية العالمية آسيا جبار ذات يوم في روايتها لا مكان لي في بيت أبي، فرحلت هي وبقى الأثر ديالها. على وقع خبر رحيلها استيقظ عشاق المسرح والأدب والسينما صبيحة 6 من فبراير من العام الماضي. وفاطمة الزهراء أو آسيا جبار ابنة مدينة شرشال عام 1936، تلقت دراستها بكتاب مدينتها ثم التحقت بمدرسة ابتدائية فرنسية بالبليدة. خطات أولى خطواتها نحو التميز ولم يتجاوز عمرها 20 عاما. تفرغت للعمل الصحفي بجريدة المجاهد ودرست مادة التاريخ بالجامعة بعد الاستقلال. حاربت دكتورة الأدب الفرنكوفوني الموت من خلال كتاباتها، إلا أنها رحلت من بوابتها الواسعة تاركة وراءها ألقاب منحها إياها التاريخ والأدب والإبداع. كانت آسيا جبار أول مرأة جزائرية تظفر بجائزة السلام عام 2002 وأول مرأة عربية عضو بالأكاديمية الفرنسية، كما ترشحت أكثر من مرة لنيل جائزة نوبل للآداب عام 2009. لها كتب عديدة ترجمت إلى 20 لغة وأفلام، منها نوبة نساء جبل شينوا وفيلم زردة وأغاني النسيان اللي حصد جائزة أحسن فيلم تاريخي في مهرجان برلين السينمائي عام 1982. رحلت عن عمر يناهز 79 عام ووري جثمانها الثرى بمسقط رأسها بشرشال حسب وصيتها. بعد رحيلها رجع طيف آسيا جبار إلى الساحة الأدبية وين تكرمت في أكثر من مناسبة ثقافية، أهمها تأسيس جائزة تحمل اسمها في إطار الصالون الدولي للكتاب في طبعته 20. L'interview de la semaine رايحة تكون مع خليل بابا أحمد, violoniste et fondateur du groupe Jarka, un groupe de musique à caractère instrumental اللي جات من تلمسان. دونك في هذا الحوار راكم رايحين تتعرفوا على هذا الجروب, son style de musique, son choix de fusion, وسورتو على الألبومهم الأول اللي سموه سبيل واللي راهو disponible. Le groupe Jarka, c'est un groupe de musique fusion et de world music. Il est originaire de Tlemcen, il est composé de 8 à 9 musiciens, donc selon le besoin scénique qu'on voudrait présenter.
Jarka, c'est très simple, hein, c'est juste le nom d'un mode musical. Et le jour où on a voulu se lancer dans cette aventure de créer ce style-là et d'essayer d'en faire quelque chose, notre première composition, d'ailleurs on va la jouer aujourd'hui, je pense qu'elle est en 8e position dans le concert. Elle s'intitule Jarka, donc elle date de 2006 à peu près. Et c'est comme ça qu'on a choisi le titre Jarka pour le groupe. Le plus important dans Jarka, donc la particularité, c'est que c'est un groupe qui fait de la musique instrumentale. Donc on ne chante pas. Et c'est très différent d'un groupe qui chante, parce que là, on n'a pas de paroles, donc les sujets qu'on traite, on les aborde d'une manière très différente. C'est une histoire toute simple. Et on a essayé tout d'abord de s'identifier nous-mêmes par rapport à cette histoire. Et donc, Sabir raconte l'histoire de ce personnage-là qui parcourt l'Algérie à travers ces grandes montagnes, de la Jojola, etc. Donc, dans cette métaphore très spéciale, et qui se pose la question, et ça c'est un titre de notre album, et c'est un titre tiré de la musique andalouse, donc d'un darj de la Nouba Hassine, qui se pose cette fameuse question, il se dit « Halli talaqi min sabil ». Et donc, qu'est-ce qu'elle veut dire par « Halli talaqi min sabil » Elle se pose cette question entre cette modernité qu'on subit, cette modernité on l'a subie en fait, et on doit la subir quelque part pour être à la page, et aussi tout ce qui est racines traditionnelles, tout ce qui est origine, avec toutes nos valeurs culturelles. La fusion, c'était une découverte, c'était pas un choix. Donc toute la différence, elle est là, et puis c'est venu tout seul, c'est venu comme ça. On va dire que c'est assez représentatif de ce qu'on a vécu nous dans notre jeunesse. Personnellement à Tlemcen, j'étais submergé de musique andalouse et des fameux chanteurs tlemceniens que tout le monde connaît. Mais en même temps, on était ouvert sur les musiques occidentales. Et, après, avec la maturité, on apprend à vraiment aimer son patrimoine et le défendre. Et donc c'est un choix, enfin c'est une réunion qui est venue comme ça et on a été dirigé vers ce courant-là. C'est vraiment pas facile. Hein. Dans Jarka, ce n'est pas comme dans un orchestre où il y a un chef d'orchestre qui décide. On essaie toujours de garder cette décision collégiale et de trouver un compromis. Et c'est comme ça qu'on fait toujours des échanges entre nous et qu'on essaye de valoriser une idée par rapport aux autres. Donc, moi, je bataille pour passer un truc de musique andalouse et l'autre, là, il bataille pour faire passer une phrase blues. Mais ça ne se fait pas aussi hasardement. Hein. Il y a tout un travail de recherche, de technique. Donc, on parle de gamme, de correspondance de gamme, d'équivalence, etc. Moi, je considère que Jarka fait aussi partie du paysage de ceux qui œuvrent pour la préservation du patrimoine. Hein. Donc, quelque part, on essaye de faire durer nos racines, ces petites subtilités, mais sur une forme nouvelle, hein, c'est tout. نستهل المواعيد الثقافية لهذا الأسبوع بالحفل الموسيقي اللي رايح يحييه الفنان الفلسطيني محمد عساف يوم 11 فبراير ابتداء من الساعة 8 مساء بقاعة الأطلس بباب الواد. برنامج ثري في إطار الأسبوع الثقافي لولايتي ميلا ومسيلة من 11 إلى 14 فبراير بقاعة العروض الكبرى أحمد باي بقسنطينة. حفل موسيقي للفنان كمال مزيان يوم 11 فبراير على الساعة 8:30 مساء بالمركز الثقافي واد قريش. حفل موسيقي للفنان ياسين بوزامة يوم 12 فبراير على الساعة 8:30 مساء
بالمركز الثقافي واد قريش. حفل موسيقي للفنان خلفة جزيمة يوم 18 فبراير على الساعة 8:30 مساء بالمركز الثقافي واد قريش. حفل موسيقي للفنان نور الدين قريدي يوم 12 فبراير على الساعة 8:30 مساء بمدرسة الموسيقى بالقبة. ومانشو يحمل عنوان حلمي لجواد زهر الدين يوم 11 فبراير على الساعة 2:30 زوالاً بقاعة ابن زيدون. دورة شعرية للشاعر المصري هشام الجوخي يوم 17 فبراير على الساعة 2 زوالاً بقاعة محمد العيد الخليفة بقسنطينة. تواصل معرض جماعي تكريماً للفنان مصطفى بن دباغ إلى غاية 26 مارس بالمتحف الوطني للزخرفة والمنمنمات وفن الخط. عرض مسرحي بعنوان مأدبة اللئام يوم 11 و12 فبراير على الساعة 4 مساء بالمسرح الوطني محي الدين بشطرزي، ويعاد على الساعة 6 مساء. عرض مسرحي بعنوان مأدبة اللئام يوم 13 فبراير على الساعة 4 مساء بالمسرح الوطني محي الدين بشطرزي. عرض مسرحي بعنوان عالم العبيد يوم 17 و18 فبراير على الساعة 6 مساء بالمسرح الوطني محي الدين بشطرزي. لحقنا لنهاية العدد ديال اليوم. ما تنساوش تخلونا اقتراحاتكم انتقاداتكم في لاباج فيسبوك دو ليميسيون. سنو نعطيكم موعد الأسبوع القادم إن شاء الله نفس التوقيت على نفس القناة. بقوا على خير.